او قفك مسلمك اي القف ولا الكاء انا كو هير هبل انت سان سو دلني ان لله وانا اليه راجعون حقوق دي اساس او اسلامك كدحيسه وانا غدحيسا واحد دين تاسو حرمتنا وين نغ حرمتي وحا كلو انت سي دير او نغ دحيه دتكان وا رحم وا والد قرانك سدح جورو سو اروري قرابه غوي قفكه غوي لعنادو الى الله دوديق فال عسيتم انت وليتم ان تفسدوا في الارض وتغدعوا ارحامك اولئك الذين لعنهم الله حديث حاجره اسوغن حديث ورينايو امام البخاري ورينايو اولي اخ الله خلائق هذو ابو كل يد اي او يري ماركاسو انه تحت العرش او يري رحم ايا غون وبخي قرابه نمدا غون وبخد ما غون كو بخي النبي ربي عز دحي قرابدي ولخي لخيداباي الهي وحان كامين غلا هلكان كاغا من غلا غوينتري ولا رالكم مد عيد ادي كو غويس قرابه ان انو غويو الهي انت قف كو غوي حاوري ان لله وان لله راجو انا اس غوينو انا اس دين وانا اس غوينو قرابدي نمداس او ان لا الهاليه ايتا اي واجب ايتا ان لا الهاليه وا نغه دخيسا قرابه نباس ان لو تنتن لعنه ايا كدلنيس سيده قرانكو نو شيغا رسولك صادق مسو نو شيغا او ربي عز نو شيغا ددكي قرابه انا نها waxa intaas dheer xuquuqul jaar waxa la yiraahdaa naga dhexe diris oo xaq xaqul islaam idoo ka dhixiyay ah waxa naga dhexe xaqul qaraabo naga dhexeysay dad diris ayaana diriska gaal ma ahaado adoon islaam kula ahayn oo qaraabana kula ahayn oo gaal yahay ee aad diristii xuquuq u leeyahay hadda xuquuqdi in diriska oo waliba nabiga uu calayhi salaatu wasalaam ma zaala akhi jibriil yuusini bil jaari walaalkay say jibriil kama zuulin inuu aniga ii dardaar maayo diriska حتى ظننت انه سيورثه الى ان كملايو اسكو ديرسنما ليسكو دخل ام كو ديربا ظنوا الانبياء حقيقه ام كو يرا الى اسكا يرادو ايو اي دردار ما يور وليدا النبي وخر عليه الصلاه والسلام والله لا يؤمن والله لا يؤمن والله لا يؤمن سدح جور وحا دارايا سيد الاولين والاخرين محو دارنا اله بان كو دارتي الله رسول مرومين إله بان كو دارتي الله رسول مرومين إله بان كو دارتي الله رسول مرومين مو غاسا اصحابتو waxay tiri cida ado rasuulki ilaahay ah ee warkaagu oo run yahay ee hadana aad dhaar ku sii akiday iimaan laana adigu dhaartay waa hoog qofkaas axadkaas waa hooga waan khasaariya way maxuu dhaa nabiga kaleey salaam salaam man la yaamanu jaaruhu bawaiqa waa ruuxi diriskiisu shartiis oo ka amin hayn oo isleeyahay hadii ilmuhu baxaan amuu ka dila hada guri ka tagta amuu ka xada hadii ajidka marta amuu ka gooyo qaado walaalayaal xuquuqda saaso dirisna waa naga dhexeysa waxaan rabaa toobo aan ofran toobo aan ofran wali waa noolnahay wixii dhaca waa dhaceen in ilaahay u soo noqono oo cadaabkaas ee goodinka ka soo noqono dilka toobo ma leh masa jamhuurul culamaa intaan ahaynin حبر هذه الأمة سيدنا عبد الله بن عباس وحوله هاي ما له توبة لكن أنت كلو حيلهم توبوا ليه توبوا ليه حق أقفك مسلم كل مقول دي لعينة حقوق ذكرت ميسة سد حوال سد حدا ذكرت ميسة مد ومد تقانين قفك قفك الله قصاصه قرابة لوقع عنها أم بيدي أكل غاتن من ده رب العزة إسكال هو قفك مركو قف دي لوات هاي لحظة مع الموصون وكفارقود لليه او الى الى اسون قد ادون كيس او كديله ما حال النبي وحول عليه الصلاه والسلام الناس بنيان الله فمن هدم فعليه لعنه الله دتك وا ديس الهي ادي غورغا بري قفكي دميه حو كو ريبه دتك الهي ابوري مخلوق الهي واي قفكي دميه الهي لعنه دي ساه النبي غور حديث كلو كوري عليه الصلاه والسلام حديث كلو وحو كوري الدنيا دمانت رو زوشه وحي كفودو ده قف مسلم دليديس كعبه او فيري النبي عليه الصلاه والسلام حور حرمات ما حوين بدي لكن روح مؤمن كأ aya ka actis ala actis ka kaaga xurmo weyn badan kacbada la duumiyo waxa ka daran qof muslim ka saacdo dilo kacbadan la xujinayo hantida baad ku bixinayno in hal qof oo muslimiinta kamida oo qaraabadan teeda kamida oo ka saacdo dilo ayaa ka daran waxa aan ku jirno saas ay tahay inna allaha la yaghfiru an yushraka bi wa yaghfiru ma duna dhalika lama yasha ilahi in lo shariigi la dhaafi ma laakiin inta ka soo horta cidoo doono u dhaafa saada daraadeed jamhuur culimada waxay leeyihiin tooba oo leeyahay toobadaas aan noofura toobadan waxay suurud ay leedahay suuruddu waxa ka mid ah kow qofku inuu go'aansado dambigan inuusan u naqaneynin inuu tako qoomo meeyo inuu go'aansado inuu u naqaneynin iyo inuu ka toobo keeno xuquuqa jirta soo maheyn inuu xuquuqda u celiyo xagga shadaad wax afartaas hadduu sameeyo waxaa loo rajaynayaa in dambigiisa la dhaafo maxaa yeelay saddexda xaqoo ka ratimaysa midii oo qaraabada waa midii diida ku kala qaataan oo waalidiinku u sakeeyo midii oo kala midda kala adoonka iskale
ملعفي هاي ما انت قيامه هلا بده قف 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 كي دلوال كينا ديال لغا ديبي ام بوال قصاص قف كي على سور كينا الهي قف كان ورس مخو يدلولي هدي الهي اكتي سدال ما الهي اسو وحوا وا عادل ادون كي سو لديل كاس على لو ديل ديال لقاتي حق وا دمد ما جرو لخدان مال مودو وي سو سومي وحقي سو ما جرو هدي الهي توبه صح على تيمادو او ادود انت جوقت توبه صح على تيمادو او ورثه ورثه كو سو عفيسو او الهي او توبه كانتو توبه استي الله قبلو إلهي أدون كاس لما سدح دور هشيس ليجايا وحولي أنا كوب بدلا جنة سان كوب بدلا أما جنة ما هسا كل هذا مقام كاس كوينا كوب كارسي هايا أدون كان كيجا أنا جنة إيجا قدر لي وقف إلهي ده يا نوبل لك هذا ما كان هاي كاس كارينو وحق كاس هدي كلا توت ونارتال لغطورة هذا على أنا حريصا نارتال لغطورة يا إخوة العز أمرك حقوق داس يدون جفت ضد مسلمين أنا وضد مؤمنين أنا وضد أهل أنا وضد غرابة أنا هاي أدوينا أنا كتجينو wax badan ina joogaynin anuu ko isla dalanay diris ah islaam ah in abti in eeda waxana hay waxa way wax la yiraado laba arimo ugu waaweyn marka ugu horeysa waxa la fuudaystay waxa la cunaysa xaraan cunay hadii xaraan la cuno iimaanka baxa marka lama suul adab wax la yiraado waxa laga tagay waxa la diiday culimadii dhaq warkoodi waxa la diiday waxa duqowdi warkoodi waxa la diiday waalidka warkiisi adab xumadaasna waxay keenaysa إيمانك إنه بحي كنيسة إيمانك ضوء بحر وحي كنيسة قفك أصوم مؤمن قف مسلم مبدلو قفك أصوم مؤمن مزينس قفك أصوم مؤمن وحمحضو إيمانك ليس يبا هدي قفك إيمان ليس يبا بلاد سكر عيا وأكتي أصحاب رسول الله مركز القرآن كان لوئد بي إلى حوله رسولك سيقول الله معاملون هاي يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ذاتك الله رسول رميو صعدتك إن رسولك عدك ساك كرمرنا هذا كان هكولا قايلنا ما حالك بقى خشية أن تحبط أعمالكم إن أي عماشين برت عمل كبرى يا واي إيمانك يا برا حجك يا برا سكت يا بري صونك يا برا جهاتي سبيل الله برا يا كبرى خير القرون أصحاب رسول الله ما حيكم أنت أصبحكم دستين إن إذا بحم كرد عضو أو رسولك كركيس أكو قايلين هدي والدك عاش لون غضو هدي حد وحد حدينا فضية ماذا حوين هيني إمام كين مدحويني استيدك دغنك هدي وركور لا مقلي وايو او لا دغسا وايو او وخي دلبدا لو فودا وايو اي كركور لو قايليو او لاغ مغي هادلايان لاغ عود وينادو الا فيري العلماء ورثه الانبياء سومهن شيخ شريف علماء الهوى علماء دي الهوى امامك علماء واي علي قول لا اوجد هذه بالحدود ديها من حافظ القران كي قان واي علماء دين واي مسؤول هادنا كرغتين هدي وركور لا وايو إذا حما إيمانه إذا حما صحيح قرسيسا إن أعماش إبرتو وحي قرسيسا إيمان الآن وحي قرسيسا دباطو مرجين إنه إن إيد عضو ومدة إن دا أن دا أوس أنا كسب حني وعار بابر كإن أخيار بنا يقدر ميسى أن أخيار تان أو دلال كان بحسي أو إيش جمعك إلى جمع هلك أوف ديان أن ده وام هالسنتين آيات أو شيخ موسى شيخ حس عد أو نوقفر الكلمة خد بلا محيه آيات داسا إن كفلا لا خير في كثير من نجواهم إلا ما أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس وهك لازم هينبا وحبدا أضدك الشرر كورا كميدا خير كوم السقنا إلا قف كيف وراء ما هنا صدقاء إلا بحيو أمبا وراك إلا سمعيو قرابة الحرير شو إصلاح ذات بين لسمعيو صلاة دي الغد دالو سكة دي الغد دالو حج كي الغد دالو أو إصلاح ذات بيوتا وقتناك أو إصلاح بين الناس ذاتك نحضر إلا هكاجيو أجر كاس أي لديهم وحكولو جنبي يقولوا إن نبي عليه الصلاة والسلام معنا داها إنكو داها يعني عبادة إكو جران وحك صون إن لا تفرس عين صون هذان يلا تفرس حبين كيور دين سالتولي إن أسوي جدان دات كان دات كو إصلاحا سمينا وحك خير بدن إكو جران سينا بيقو صادق المسوق عرب كيسو إكو عدو حوري ألا أنبئكم بأفضل من درجة صلاة وصيامي ما إذين شيغا ولا إذين خبري مايو صون يا صلاة درجة دور وحك وين بدن رسولك إله سابتو أسر صوب بذنب نعم حدنا بلا يا رسول الله ما حدنا نقول شيء كويس حتى قال المرهين قالوا بلا لما أنت ذحين رسولك لا ينوى شيء صوين صلاة بحكسي وين بدن حور إصلاح ذات البين ذاتك ولا لها نحضر إلا هجاجو فإن فساد ذات البين هي الحالق ونبقى عليه الصلاة والسلام ذاتك ولا لها إهد نحضر هدي حالة اتماده سلا تنوك لتوت وحاله هو حالق فساد كاسكاد لناي بحال الدينكم محو حرمه نفت إنكس على لوجو وإيمانه محو حرمه كليات الخمسة إن دتك هنتدور الدعوة وإيمانه أما اللي جبو أما اللي بابيو
ما هو حرمي إرلي جورا وإيمانسا وحد لما دين تدي صلاة دي لك تجا مال لقوا عباد سال وياها مال أمر تيا لجوجا لوياها وح الله وحد دين تدي ده أي أمانة صادرات ده إن لوفر يهلك أي فريان أيكون مالتي سو من هبين كنا صلاة سو جدا وح كخير بدن أيكون تينا قوة دان وح كخير بدن فرق أي فريان وقوم هالعلينا دقودة أو إمامك يو مدحوينها مدحوناش عنده يوم أمر تيا هو إذا ما نحضورك أخيار تينان الله وعنينا يو أو تلاقي اللو جيدين أيو أو أيو كنا قرابة كسيد دم بيسو إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم العيلين تذكر ولا على وعي ولا على أحد هل هجاجيو مو قال هجاجين أيو فروضة لا ذا إلهي لك عبسط الربا وحدنا قبل قرابة هذا ولا كا وحونا كوش يجن كوش يجن وحد غبطي حكى قرين قومن بو يد مرت ياهو إن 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 سيجسوت يد إن دي مكتوبة كانت إن هذه هذا هير هير عليه هير هير عمره دشي يهير على إنه كوسين هذا لا ما ذا عقيات تجوكتي إنه اسمه أتين أو إنه كلا هاني هير هبل هير هبل قف مسلمة ولا الكاء الدرس كاء كاس الله دلي أما كاس الله بابي إنه كل جين مسلم إنه تين هل العكتين أو ضد كفساد كولا هل إنه عي هذا حدي فساد ضد كولا لين على مره محاي ما ناي أو قبيل أو نضو نيك واحد دلي أو كاس الحد دلي دو قبيل نضو وما جيسو قاتلي هاي أم بنيك واحد دعي إيش بارد ديكتي أو هنتر الإسلام يدعي إيش سبب أي واحد ندعاله كلاته أو قبيل نقضه ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وردت كذالمين تحقوا أول حنينا أو النار إن تابت إليه لي نار تاس نوغل بقى إله النوغ ديقاي ولا ليال إنت قف ولا لا تشتاء الدين ملك بقى لكينا ما جرت هل كان سؤال ذنبيها قف قيار كينا الدنيا لو كان أو ثلاثة كينا لو كان ما جرت نوجت إنتينا قف إيش أي كلام أدير قرط نجوعه إن إيماننا جلطة شاي ممكن نجلا وداي امتحانا نقوله كيني إن إلهي أوامرتي سقاذنا إن إنا نقاذنين إن أوامرت رسولك قاذنا إنه إنا نقاذنين ولا ليال أهل كينياتين قرابة إينياتين أهل ليانها نفتينا نار أمهرمنا وذا جركينا هرمنا كلا تجينا نار وذا جركينا جنة ده حدا إنا سوق لسين حماي سوق لسين أو ولا كا كحماتو إبادة كوبا بأس مالك استو اسنين النبي عليه الصلاه والسلام وحال مرت مالك استو خميس عماشه وحال لو سو بنيغا النبي عليه الصلاه والسلام ومد كيرا واتي لله الهي اكوري اديغا دينبيغا دين ما بك دعاي لك امدكي سو لو وخي صورت دين وايه اي مؤمنه دين غور الهي دين دافي مالك استو مكو لو كينو الهي او داف داف ليه بغا سالي ما كوانكا جوجي الا لما دان درسن او قرابدا الا اي كاي سيان دين غول دافي ما ميقا سنين ميقا خميس دتكان عليا inti dumbi heedo dhacaysa daana gal hadiin baartay hadimigaas la yiraado ma iyo lo dhaafi ma salaadada la aqbali ma soonkaaga la aqbali ma dibigaaga soo lagu dhaafi ma khasaaraha ka weyn muxuu walaalayaal meega sara culhay walaalayaal maxda xajin hawtara hada soo naxaytare hada saka dibna xaytare hadaan ba naga aqbalayni oo madaxayna ka kor lageen maxaytare wixii wax ku taraayeen oo cibaadadaas lagu helay oo cibaado ismaarta ku dhaleysay waxa waayay qalbiga walaalahu inuu isfuraan walaalku inuu isafiyo walaalku inuu marto hal gacan oo haado walaalku inuu isdhowro walaalku inuu isixtiraamo walaalku inuu isweyn inuu isweyneeyo nin waliba xaqiisa la siiyo hadduu imaam xaqiisa si hadduu ugaas xaqiisa si hadduu madaxweyne xaqiisa si hadduu sheekhul qabiile xaqiisa si hadduu nin yar xaqiisa si hadduu hal weyn xaqiisa si hadduu walaal oo xaqiisa si hadduu waalid xaqiisa si waxa dhamaan waay xurmada laga tagaayay يا حلاشنا هلا عنو حارن تنا هلا كدور صدو هانا الله اسمه قلو أنا وايدين فوري علماء ده ربو إن إسبارة نقدم ربو وحان ربو إن الدجن ستين علماء ده وايد علماء ده أودي بايا شيخ أبو كر شيخ أحمد يرا أودي بايا كسر دوادا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.